مرواردیں پنت ءُ سوج ءِ مراگش ءَ واجہ ءُ دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتارے گوشیت کہ نادان ءِ درور چو دہل ءِ وڑا انت۔ تواری برز بیت، بلے چہ توکا ہالیگ انت۔ سلامت بات۔ یک شاہزانتے چو گوشیت کہ مردماں چہ ہچبر گلو مکن کہ شما منا پرچے یات نہ کنیت۔ پرچے کہ یا مردمے کہ وتی ربا یات نہ کنت، آ گڑا چہ درستاں شموشکار بیت۔ وژنود بات۔ یک کواسے چو گوشیت کہ وتارا چہ وتی دشمنا بہ پہریز ءُ چہ وتی ہما دوستا چوں وتا بہ پہریز کہ تئی دیما بیت ءُ ترا توسیپ دئیگا بنگیج بکنت۔ وژنود بات۔ یک شاہ پکرے چو تران کنت کہ مدام راستیں گپ بجن کہ پہ سوگند ورگا لاچار مہ بئے۔ وژنود بات۔ مرواردیں پنت ءُ سوج ءِ دیوان ءَ واجہ ءُ دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت، چہ گروناکی ءَ وتی سرا برز مکن، پرچے کہ سوبمندی ءِ داد ءِ گروک سرا جہل کنت، وتی داد ءَ دست گریت۔ وژنود بات ئے۔ یک شاہ گپتارے چو گوشیت کہ راستی ءِ راہ ءِ روگ ءِ درستاں چہ مستریں مشکل اش انت کہ مردم تہنا بیت۔ وشحال بات۔ یک کواسے چو گوشیت کہ وتی زند ءَ پہ وشدلی بگوازین، پہ وشمنی ءِ گوما اناں۔ سلامت بات۔ یک زانتکارے گوشیت کہ زندگی چکاسانی دریائے، لہتیا چہ چیزے پچ گرگ ءُ چکاسگ بیت، لہتیا چیزے دئیگ بیت ءُ چکاسگ بیت۔ انچو سرپد بہ بئے کہ اوپار ءُ شگر ءِ چکاس انت، کئے سوبین بیت ءُ کئے نہ بیت۔ وژنام بات۔